السلام عليڪم ناظرين آئون آهيان ڪمانڊو ڪنور ۽ اوهان ڏسي رهيا آهيو پنهنجو پسنديده نيوز چينل سچائي نيوز. نئون ديري مون اوهان سان بريڪنگ نيوز شيئر ڪندا هلون ته قانون جاڳي پيو. سنڌ هيلٿ ڪيئر ڪميشن جي اسسٽنٽ ڊائريڪٽر عبدالسميع راڄپر جي اڳواڻي ۾ ٽيم نئون ديرو پهچي عطائي ڊاڪٽرن جي ڪلينڪن تي ڇاپا هنيا، ڪيتريون ئي ڪلينڪيون سيل، جڏهن ته سيل ٿيندڙ ڪلينڪن ۾ هندو پچائن جي اڳواڻ منوج ڪمار ڇاٻراڻي، سهيل ڪلهوڙو، نسيم شيخ، ثناء الله لاڙڪ جون اسپتالون شامل آهن. اسپتالن جي دروازن جي تالن تي هيلٿ ڪيئر ڪميشن جي مهر هڻي غيرقانوني قرار ڏئي سيل ڪيون ويون آهن، جڏهن ته شهر نئون ديرو ۾ هيلٿ ڪيئر ٽيم جو ٻڌي ڪيترائي عطائي ڊاڪٽر اسپتالون بند ڪري فرار ٿي ويا. هوڏانهن باخبر ذريعن کان معلوم ٿيو آهي ته غيرقانوني اسپتالون هلائيندڙ عطائي ڊاڪٽرن طرفان لاڙڪاڻو هيلٿ ڪيئر ڪميشن سان بااثرن معرفت غيرقانوني اسپتالون کولڻ جي لاء لکين روپين جي ڊيل پڻ هلي رهي آهي. ٻئي طرف شهر جي سڄاڻ ڌرين طرفان هيلٿ ڪيئر ڪميشن لاڙڪاڻو جي اهڙي ڪارروائي جي حمايت پڻ ڪئي وئي آهي ۽ مطالبو ڪيو ويو آهي ته سيل ٿيل ڪلينڪون تاحيات بند ڪري ملوث عطائي ڊاڪٽرن خلاف قانوني ڪارروائي ڪئي وڃي ته جيئن شهري انهن جي عتاب کان بچي سگهن. ناظرين مزيد خبرين اور اپڊيٽس ڪي ليي ديکتي رهيي سچائي نيوز. آپ هماري خبرين ڪسي ڀي وقت يوٽيوب، ٽوئٽر اور فيسبوڪ پيج پر سچائي نيوز اسپيل هي SACHAI space NEWS لکني ڪي بعد سرچ ڪر ڪي ديک سڪتي هين.